مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قائمة الجمل الأساسية في الفرنسية. Les phrases de base en français. الدرس 23. إذن الجمل الأساسية في اللغة الفرنسية. هنا أعلمكم مشاهدينا الكرام أن تتكلموا باللغة الفرنسية بطريقة سهلة وبسرعة، حيث أعلمكم الجمل المتداولة في فرنسا في الشارع أو في الفصل أو في مكان العمل أو في المنزل. إذن سأبدأ الدرس على بركة الله. إذا أردت أن تقول أنا أتحدث الإنجليزية قليلا ستقول Je parle un peu d'anglais. Je parle un peu d'anglais. أنا أتحدث الإنجليزية قليلا. إذن je parle un peu d'anglais، أنا أتحدث الإنجليزية قليلا. إذن je parle un peu d'anglais. أحتاج أن أذهب إلى المنزل، أنا في حاجة للذهاب إلى المنزل. ستقول j'ai besoin، أنا في حاجة j'ai besoin d'aller chez moi. أعيد معي j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi. أحتاج أن أذهب إلى منزلي. chez moi منزلي. j'ai besoin d'aller chez moi. j'ai besoin d'aller chez moi. إذا أردت أن تقول أريد فقط واحدة، مثلا أعطاك شخص ما تفاحتين وتريد أن تقول أريد فقط واحدة. je veux seulement une. je veux seulement une. je veux seulement une. أريد فقط واحدة. une واحدة seulement فقط. je veux أريد. je veux seulement une. je veux seulement une. إذا كنت تريد أن تقول أعتقد أنه جيد جدا، je pense que c'est très bon. je pense que c'est très bon. أعتقد أنه جيد جدا. je pense que c'est très bon. que c'est très bon. je pense que c'est très bon. أعتقد أنه جيد جدا. إذن je pense أعتقد. très bon جيد جدا. très bon. je ne me sens pas bien. je ne me sens pas bien. je sens bien أشعر أنني بحالة جيدة. je ne me sens pas bien أنا لا أشعر أنني بحالة جيدة. إذا أردت أن تقول سيدي أو إذا أردت أن تقولي سيدتي أنا لا أشعر أنني بحالة جيدة، ستقولين je ne me sens pas bien. je ne me sens pas bien. وإذا أردت أن تقول أو أردت أن تقولي لدي ألم في ذراعي، تشتكي من ألم في ذراعك، ستقول j'ai mal dans le bras. j'ai mal dans le bras. أنا لا أشعر أنني بحالة جيدة. je ne me sens pas bien. j'ai mal à la tête أو j'ai mal dans le bras. j'ai mal à la tête أحس بألم في رأسي. لدي ألم في ذراعي. j'ai mal dans le bras. مثلا اتصل بك شخص وقال لك أبلغ مثلا شاذي أو كريم وأردت أن تقول له سأقول له أنك اتصلت، ستقول je lui dirai que tu as appelé. je lui dirai que tu as appelé. je lui dirai سأقول له que tu as appelé أنك اتصلت. je lui dirai que tu as appelé سأقول له أنك اتصلت. je lui dirai que tu as appelé. إذا أردت أن تقول لست خائفا، أنا لست خائفا، je n'ai pas peur. je n'ai pas peur. لست خائفا. je n'ai pas peur. لست خائفا. je n'ai pas peur. je n'ai pas peur.
أو je suis malade أنا مريض أنا مريض je suis malade أحس بألم في ذراعي أو في رأسي إذا أنا مريض je suis malade أنا مريض أو أتذكر عندما كنت مريض أو أتذكر فقط je me souviens أتذكر je me souviens أتذكر je me souviens الآن سأتكلم عن عمري وطولي والحجم وما شابه إذن j'ai 32 ans j'ai 32 ans أنا في 32 من عمري j'ai 32 ans j'ai 32 ans 30 30 32 32 ans وهي السنة أي عمري 32 سنة مثلا je fais une taille 8 مثلا الحجم لا taille نقول لا taille الحجم je fais une taille 8 مثلا أقدر فقط أنا أفعل حجم 8 أو حجمي 8 مثلا والطول متر و81 je fais 1 mètre 80 1 mètre 80 je fais 1 mètre 80 أنا طولي مثلا متر 81 je fais 1 mètre 80 ولدي حساسية مثلا من المأكولات البحرية أنا أكتب الدروس مباشرة ولذلك إن كانت أخطاء بسيطة جدا في اللغة العربية فلا يهم أما بالنسبة للغة الفرنسية فأنا أركز جيدا إذن je suis allergique aux fruits de mer je suis allergique aux fruits de mer أنا حساس للمأكولات البحرية je suis allergique aux fruits de mer أنا حساس للمأكولات البحرية je suis allergique aux fruits de mer مثلا أعتقد أنه جيد قدم لك مثلا شخص طبق تقول له أعتقد أنه جيد وأظن أنه جيد je pense que c'est bon je pense que c'est bon أعتقد أنه جيد je pense que c'est bon je pense que c'est bon أعتقد أنه جيد أو أعتقد أن الملابس كانت أكثر تكلفة يعني باهظة الثمن je pensais اعتقدت que les vêtements étaient plus chers je pensais que les vêtements étaient plus chers je pensais اعتقدت que les vêtements أن الملابس les vêtements الملابس étaient كانت plus chers أكثر تكلفة je pensais que les vêtements étaient plus chers je pensais que les vêtements étaient plus chers اعتقدت أن الملابس أكثر تكلفة je suis ici depuis 2 jours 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 لقد كنت هنا لمدة يومين je suis ici لقد كنت هنا ici هنا depuis منذ أو لمدة 2 jours يومين إذن je suis ici depuis 2 jours لقد كنت هنا لمدة يومين إذن سأقرأ الجمل التي قمت بتركيبها je parle un peu d'anglais je parle un peu d'anglais أنا أتحدث إنجليزية قليلا j'ai besoin d'aller chez moi j'ai besoin d'aller chez moi أحتاج أن أذهب
إلى منزلي. Je veux seulement une. Je veux seulement une. أريد فقط واحدة. Je pense que c'est très bon. Je pense que c'est très bon. أعتقد أنه جيد جدا. Je ne me sens pas bien. Je ne me sens pas bien. أنا لا أشعر أنني بحالة جيدة. J'ai mal dans le bras. J'ai mal dans le bras. لدي ألم في ذراعي. Je lui dirai que tu as appelé. Je lui dirai que tu as appelé. سأقول له أنك اتصلت. Je lui dirai que tu as appelé. Je n'ai pas peur. Je n'ai pas peur. لست خائفا. Je n'ai pas peur. Je suis malade. Je suis malade. أنا مريض. Je suis malade. Je me souviens. أتذكر. Je me souviens. أتذكر. J'ai 32 ans. J'ai 32 ans. أنا في 32 من عمري. Je fais 1m80. أنا 181 أي طولي 181. Je suis allergique aux fruits de mer. Je suis allergique aux fruits de mer. أنا حساس للمأكولات البحرية. Je pense que c'est bon. Je pense que c'est bon. أعتقد أنه جيد. Je pensais que les vêtements étaient plus chers. Je pensais que les vêtements étaient plus chers. أعتقد أن الملابس كانت أكثر تكلفة. Je suis ici depuis 2 jours. Je suis ici depuis 2 jours. إذا مشاهدينا الكرام حاولت أن أقدم لكم جمل سهلة وبسيطة جدا واستعملت كلمات بسيطة جدا لكي تستفيدوا أكثر. وهذا الفيديو ضمن قائمة الجمل الأساسية في اللغة الفرنسية، وهذه القائمة ستجدونها أسفل الفيديو مباشرة بالضغط على لا لونغ فرونسيز أو بالضغط على علامة إي وسط الدائرة في أعلى الفيديو على الجهة اليسرى، أو الضغط على القوائم التي تظهر لكم الآن. ويمكنكم أن تساعدوا القناة بالضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وأيضا يمكنكم مشاركة الفيديو عبر الواتساب أو الفيسبوك وتويتر بالضغط على مشاركة أو بارتاجي، وذلك ليستفيد الجميع. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم.